مرچی من شمارا سرپدی دیگا، ہیو، ہیز ءِ پزیز، ہیز گاٹ، ہیو گاٹ ءِ پزیز۔ پزیز معنی اونرشپ، ملکیت۔ تئی ملکیت ءَ ظاہر کن، تئی گورا چیزے استیں، ہمائی ءَ ظاہر کن، ہما چیزے استی ءَ ظاہر کنتی۔ ہیز معنی بھی استیں، ہیو معنی بھی استیں۔ ہیز گاٹ معنی بھی استیں، ہیو گاٹ بھی معنی بھی استیں۔ بلے یاد بکنیں، اے جملہ توکا پدا ورب نئیتیں، ہاں۔ پزیز اگر ما گپ کنگا بیں، گڑا ورب نئیتیں۔ پہلا جملہ ءَ بچار، They have blue eyes. آئی ءِ نیلیں چم۔ ایشی توکا ورب نئے۔ پزیز توکا ورب نئے۔ They have got blue eyes. دوئینانی معنی یکیں۔ I have blue eyes. Sorry. They have blue eyes. They have got blue eyes. اے دوئینانی معنی یکیں۔ ہیز گاٹ، ہیو گاٹ بھی پزیز گپا کنتے، ہیو، ہیز یوکا کہتے بھی پزیز گپا کنتے۔ پزیز معنی بئے، ملکیت۔ نی بئے دیم جملہ ءَ چار۔ مرچی وہدے گاٹ ءَ کم استعمال کنگا، بلے کہ استیں گرامر لحاظا گاٹ لگیتے، ٹھیک ہے نا؟ They have got, she has got, I have got, we have got, he has got, it has got. معنی اشیا استیں، اشی ملکیت توکا استیں، اشی معنی ہمشی۔ She has two brothers. اشی معنی چی ایں؟ آئی ءِ دو برات اَں۔ They have got three children. معنی گپ ہما یک ایں۔ اشی معنی ہمشی، اشی دو برات اَں، براتانی کسے اونر ملکیت ءَ ظاہر کنیں کہ اشی دو برات اَں۔ They have got three children معنی اشی مطلب اشی کہ آئی ءِ سئے چک اَں۔ مطلب یک شادی شدہ جوڑہ اے کہ آئی ءِ سئے چک اَں۔ جالا چے لکھتا؟ بچہ، she isn't feeling well معنی آئی طبیعت شر نہ ایں۔ She has got headache معنی آئی ءَ سر درد ایں۔ آئی ءَ سر درد استیں۔ ٹھیک ہے نا؟ آئی سر درد ایں۔ They like animals. اشی معنی چی؟ They have got five goats and one horse. معنی آئینی ملکیت ءَ ظاہر کنی کہ آئینی گورا پنچ پس اَں اور یک گھوڑا اے۔ ٹھیک ہے؟ This is a big house, but it hasn't garden. اشی معنی چی؟ مطلب اے ظاہر کنی کہ آئی ءَ گارڈن نیست ایں۔ بچار ناکاریا ہیزنٹ ءَ گوں ما کسے ناکاریا نیستیا ما نبیگا ہیزنٹ یا ہیونٹ جنیں یا don't have یا ڈزنٹ ہیو بھی جت کت کنیں پریزنٹ سمپل پیما۔ خالی ہیز not ہم بھی ما گوشت کنی، ہیزنٹ یا ڈزنٹ ہیو۔ ٹھیک ہے نا؟ ہیونٹ یا don't have بھی استعمال کت کنیں۔ ڈزنٹ واحد سبجیکٹ ہم لگی، کسے، ڈونٹ جمع سبجیکٹ ہم لگی۔ اشی سبجیکٹ آنی توکا مئے فرق ایں۔ This is a beautiful house, but it doesn't. ادا ما لکھتا ہیزنٹ ہم بنائیں تا، ادا ما ڈزنٹ ہم بنائیں تا۔ اشی دونانی معنی یکیں۔ اے دو جملہ اے بچارے۔ This is a big house, but it hasn't garden. This is a beautiful house, but it doesn't has a garden. معنی یکیں دوئینانی۔ نی ما ہیزنٹ ہم صرف ناکاریا ہم بنائت کت کنیں، ڈزنٹ ہیز ہم بھی ما ناکاریا ایشی بنائت کت کنیں۔ مطلب یک مزنیں شریں لوگے، خوبصورتیں لوگے، ایشی گارڈن نیستیں، بلے ایشی گارڈن نیستیں۔ I have four cars and one bike. ایشی معنی چی؟ He has a good fame. ایشی معنی چی؟ ایشی ایشی شریں وژنامی اے، اے مشہور ایں، ایشی کسے فیم، یک شریں فیم استیں، ایشی یک شریں وژنامی استیں علاقہ ءِ توکا، ٹھیک ہے نا؟ بچہ اے فیم بھی آ پزیز کنگی، آ وتی مشہوری آئی پزیز توکا کنگی، مطلب آئی استیں۔ نی جالا جملہ لکھتا، she has a charming smile معنی آئی مسکراہٹ کسے چارمنگ ایں، اٹریکٹیو ایں، خوبصورت ایں، وش ایں۔ بچہ مسکراہٹ بھی آئی ءِ چی پزیز ایں۔ اگر کسی ءِ خوبصورتیں رنگ یا رنگ بھی آئی ءِ پزیز ایں۔ اگر آئی ءِ وژنامی یا آ بھی آئی ءِ پزیز ایں۔ اگر کسی ءِ بدنامی یا آ بھی آئی ءِ پزیز توکا کہتے۔ پمیشکا من لکھتا، he has a good fame, she has a charming smile, she has a good face. ٹھیک ہے نا؟ He has a well reputation in area. ایشی ایریا ءِ کسے شریں ریپوٹیشن یا ایشی کسے شریں نام یا شریں وژنامی یا اے جو الے جملہ بھی ما ایشی توکا کایاں، ہیز ءَ پزیز توکا کایاں۔ ایشانی ما نیگیٹو بنائینگ ءَ، نیگیٹو بنائینگ واسطہ ہم کسے نہ لازم جملہ لکھتا، مطلب ایشی نیستیں، ہستیں یا نیستیں، یک عملے ہا یا نے۔ They got married 5 years ago, but they don't have children. ایشی معنی چی ایں؟ آیانی سیرا 5 سال بیتا، بلے آیاں چک نیست انت، چہ don't have ہم بنائینتا۔ Don't have ہم بنائینتا۔ ایشی را، ایشی معنی؟ I haven't money معنی؟ ادا ما ڈونٹ نہ جتا، ادا have not ہم بنائینتا۔ I haven't money معنی؟ I haven't money معنی منی گورا پیسہ نیست۔ ادا ما ڈونٹ ہم نہ بنائینتا، ہیو ہم نگار نہ بنائینتا۔ I don't have money. ادا پدا من ڈونٹ ہم بنائینتا۔ شما ناکاری ہیونٹ ہم بنائینت کت کنتی، don't have ہم بنائینت کت۔ دونانی معنی یکیں۔ I don't have money, I haven't money. منی گورا پیسہ نے، منی گورا زر نے۔ She hasn't car. ایشی گورا کار نیست۔ She doesn't has a car. ایشی گورا کار نیست۔ دوئینانی معنی یکیں۔